مبارك سمعتنا تخطاطتي راديو إيرنا لما عنتي قدمهم تيزلخو إفريم منكسا باسكت بولون أب كوسو أجرين ده هذا أب سمانيات مالتيو كاب 1980 سجاب كوتا مودا تا 1987 بخلتيو بكوسو أجرين باسكت بولون ناتو دحرباتاي تامس نيرو بدحري ودقات أمو نيتعنا بدايات أو زعمتيو سكاب كني متحجز كم تجورلو أبينا كم تتكم جلو بزعبو هايكم فلت كميل خيد على ناتو تاريخ ون نتمت ولدو كمين يرون تاجر يفون الزبل مسانا إفريم من استعمال من قال حمد أخا إفريم قران صراحه مرحبا يا أنا اللي نزل أرمي خبير كان مساخة of course انت خططت تريدي الرنا بتعمي نيشتيتي عبر كتو عب سبورت عالم عب تربنا تصانت زنبارة بزح عبر كتوتات عبر كيت كأخامو بدحريون of course لقات بكا نايتعنا قدياتنا بيبسي حلو بوس كوستات نبورو أبينا كتونات اللخان زبل نوعون مهتاتو هاي كان خقبري لي عبد فيديو مسيكا يغني لي مايك مرحبا مو سكي دحر باي تخان قرنا بزح من سياتنا في لايف زح حد جنريشنز بدحري تسعة دوت وميبي نشتي عفلتي كلهم خليل بنو بزح حسابات كافل تقائم بعد سمانات نبورو تسعة ولا ريليز نبورون اسكي دحر باي تخان تاي مسن عب سبورتي عالم عب إرترا مالتي ثانك يو مايك قدمت نعي ابزناتكا شو صويحه كتزارون مسابقه بتاعمي مسكنكا كم سمعت بتاعمي تادلات نشتي عقم داوي زنبرتني عقم من مكفال سلازا عدمكاني يمسكنكا ناتي دحر بايتا شمي افرم منغستاب قبر ميكائيل بحال اب سمرات وليد عبي بواي ام سي لاسلاسي مالتي سبورت اب سبورت عالم دا تخلقا او تبكيسيو واي ام سي اي بوكس اجري باسكت بول تيزر بول فولي بول كله ناتساتنا هنا عبينا ادمي دا صفق خيد كلخو اب 79 دلو غزي غاني ناب باسكت بول جميره مالتي بناي تعب حوي يوناتان مكستاب دفيت بتاعمي سو ناتو ستاي سحبان سلازنبره سو ناب كل صات سلازنبره نوعو سعيبه اب باسكت بول اتي مالتي مجمريا سانتوس تبهال غانتا نيرا باسكت بول جميره داري اب ادلس تصمبيره 79 موداتا سغا 83 اب ادلس باسكت بول 83 كا نغو باسكتن كوسو اجرم سادلس تصايته مالتي نغو باسكت بول مشت كوسو اجر تصاوتو لغزينير دحريو 83 84 كا تمرتي زودانا لغزي مس إلبا تصمبيره سغاب 94 غزي بكوسو اجرنا باسكت بول بحريت غارا انت ايرترا وكيله 3 عامت باسكت بول 3 عامت كوسو اجري نحريت كانت ايرترا وكيله بتنا ايثيوبيا غزي سلازنبره ندي سابان خينرنا شعو دما نسلسه غزي خا خلت غزي نعباي غانتا حسا خان من ساعات كانتا ناي حريت كانت ايثيوبيا تمريصه اديس ابابا سغاب كم زبصحي مالتي نخلتيو سبورتسي كمي جيركا بحدا ما قدتي باسكت بول حيال نيركا في سمانيات مالتي كومون كوسو اجري ان كنتي كمي جيركا بالانس كلو بخيلكا مالتي قليل يكون ان كلتي سبورت كنت سبورت ادمع انك تركب مغا خاطاتي كاتي اكسرسايز ناي مقبار ودرات علىك مستهيوت بعلو كامنتاي بخمي خاب كلتي يدهيبكا انتاي أمنتاي نيرونات كأندي من مزحت سبسي الله وندي وأنا ويا أجري ويكسر أجري لك قالي خا أفتفل عليه تدهب على بولي ولا على تفل عليه فتات ناي سبورت مالتي الصحة كل تي تدهب بتعمي أول وتسيت كون حيالي نيرو بخمية كانوا خلتيو ما ناشك قبرخي لك غرمك زي عبي حوي the same com actually كابين لعلسيو زيادة حيال نيرو نوعو بتعمي أبز خودة يدخل نيرة نقوه مساحة من نقوه باسكت خيد مشيت عصا خيد فولي بول خيد تيزر بول تاعت أب كل يلاتو نيرو
كل خمس إيه خير نير حراي نعي وانا أبكم بتصح دخلني نفس خام حلاوة مثلا كمست بتعمي كتب نيره أبوي كاب تعمي كان خان النير ولا خبت جزا حلو أبي النمينة زي لخو نجار قبل ليش لازم نبره نقول كاب سوني سقع عربي سوني ربع عربي خلاص أقدر قبل نيره تريني سورسن حامسون كاب باسكت بول قبل نيره سنبت نقول باسكت بول تتصايته جزا خيده حنت ساعات تكيسه ساعات كل تخاف خلاص أقدر خيد نيره عراي أب ثمانية أربعة مثلاً كل سبورتنيا أب حنتي سبورت تقلل له حنت خزال له استبهله شعو أبتا جزيتي أب باسكت بول نا إثيوبيا حاطير كا غايلو زترفني زري هند بالا سلطان نيرو عصير وقمت كا حاطير كا همون باسكت بول اتليست أوروب سلامتا أبتنات بوزيشني أنا تساعد نيره اه هجي سغا أوروب حاطير كا لخا قليل مسترفني كابترين مسترفني بحرارات قد فيه مالتي باسكت بول برسي نيرو مرجع مجمرة باسكت بول ونوع قد اوكي فيه ناب اوكي ناب انت كوسا منار مرجع اريرك حاجه بعد باسكت بول كتدبسي كل جزء رأي لك كان موزيك عالم كتر اقول لها درفت حبيتها ترقي اب سبورت عالم كبخميس منار اريرك من ريخ خا تسعون يرك اب ارنو كلها ناس تفل عليه بتجزاو تناد نبرنا ريوم نيرنا عبيتي تتصاوت حج بخمي مني خا تسعب نير كاسخه والله انا نفسي خا نبري أنا باسكت بول زيادة نا دفي نبرني أمارة كودحاتني بزي كندا ماتشيلو بالتعمي قطب كاب زخون يكون نجر والفيه بلو زخون نفس ملو ترينينج نقول مشتن بزي عرفتي زي قارص نعوري يونيره مس نايناتن حويد لك حجي ددحريو حلف حلفو كبدت خساين خقبرش جبؤو حصا مليئو كنطر اكسرسايز قبر ريو نيره اكند حصين ملعال قله مسو خينه يسرح نيره اكسرسايز حجي ارياناتي وي بشعبو زنبركو بكل نجر كاب كله خساي قطب زنبر اماري هو نعوس بقى خير نيره سوارا حاسي مالت مرحبا ابناي ناشونال تيم ابتو وان تي اكشلي ناصنت ኤርትራ ነበረን ናይ ኢትዮጵያ ናሽናል ቲም ኣብየናይ ብኸመይ ኣሳቲፎም ካልኦት ኤርትራውያን ምስኻ ተሳተፉ ነይሮም ዶ ከመይ ይመስል ነይሩ እቲ እዋን እቲ ኣብቲ መጀመርያ ካብ ኣዱሊስ ናብ ኤልፓ ሓለፍ ኩሉ ግዜ ሽዑ በይነ ተመሪፀ ተሪፈ ነይረ ብድሕሪኡ ግን ካልኣይቲ ዓመት ኣነ ነጋሽ ኣማኑኤል እያሱ ኣቴ ደሳለኝ ወርቴረ እዚኦም ኮይና ተመሪፅና ነርና ሽዑ ኣብቲ ምፅራይ ኣብ ወርሒ ክልተ ወርሒ ዝተገብረ ምፅራይ ኣማኑኤልን ኣማኑኤል ዓቴን ነጋሽ ተክሊት ደሳለኝ እሶም ተመሪፆም ኣነ ኤርትራ ተመሪፀ ኣይተመረፅኩን ዳሕራይ ኣብታ ካልኣይቲ ግዜ ከዓኒ ንሕሪት ጋንታ መንእሰያት ከዓ ኣነን በረኸት ዘሚካኤል ናይ ኤልፓ ዝነበረ ክልቴናን መንእሰያት ማለት እዩ ዩስ ቲም ኣብኡ ተመሪፅና ክልተ ወርሒ ትሬኒንግ ምስ ገበርና ኣነ እግረይ ዓንካር ተሰይረ ተሪፈ ንሱ ንሊብያ ዝኸለሉ ግዜ ማለት እዩ ጽቡቅ እንታይ ከመይ ይመስል ነይሩ እስኪ እቲ እዋን እቲ I know I remember honestly I think way back that was 1986 87 እዩ ናሽና ነርና of course እቲ ናይ ፍቅሪ ናይ ኩዕሶ እግሪ ፍቅሪ እንታይ ነይሩ of course ስፖርት ከምትሪኦ ፍቅሪ እዩ መብዛሕትኡ የድምረካ I think እስኻ ካብኻትኩም ከዓ ክንሰምዖ ድሓን ብዝበለፀ ግን እቲ ሃዋህው እንታይ ይመስል ነይሩ I remember ከይድና ኣብ ቃ ህዝቢ ዝተፈላለዩ ናይ ቀበሌታት ክፃወታ ከሎ ኣነ ካብቶም ዓበይቲ ቲምስ ብዙሕ ኣይርከብ ኩሉን ኣርኪበሉ ግን ኣይክእልኒ ነይረ ክኸይድ ግን ኣይ ቲንክ እቲ ኣርኣያ ነይሩ ሽቸሮ ሄድካ ውዕልካ ትመፅእ ከመይ ነይሩ እቲ ሃዋህው እቲ እዋንኩም ኣብቲ ግዜኹም ማለት እዩ ኣነ ከምኡ ክድገም ኢለ ኣይሓስብን እየ ብሕልፊ ሕጂ ክሪኦ ከለኹ ስቴድዮም ጥርሑ ገለገለ ክሪኦ ከለኹ ይስምድ እየ ስለምንታይ ኤልፓ ቺፖሊን ኣለዋ ተባሂሉ ኤልፓ ወይ ምስ ዋልያ ኣለዋ እንድሕር ተባሂሉ ገና ሰዓት 11 መልእ ነይሩ እቲ ሜዳ የመፃና ከለና ሕጂ የሰንብደካ እዩ ፍቅሪ ናይቲ ስፖርት ዝነበሮ ኣብ ደገ
سقعبت ميدان نمص توم تصاوتي ناي انا حجس مس انبسا جزائي برهاني ميكيل ود عافيه بونيرنا ميلوتي بعل انبسا تشيبولينيوم انا البا يعرفينا بدقه تتنفاس عروخ اب ميدا ግን ህልኽ ምሳና ዝነበሩ ነገረካ ይቅድኒ እሶም ጎል ከእትውለይ ኣነ ዲፈንድ ክገብር ንሶም ክሓልፉኒ ፅባዓይቱ ጭርቃን ኣሎ ወይ ካብታ ሜዳ ውፅእ ምስልና ሻሃንሰት ብሓንሳ ኣራኸብ ጭርቃን ማዓት እዩ ናይ ገዛውቲ ጭርቃን ኣሎ ናይ ከባቢ ሕጂ ብሓንሳ እንዳበልዓና እንዳሰተና ምስኦም ኣብታ ጣውላ ብጀካ ናይ ስፖርት ካሊእ ኣይትዛረብን ኢኻ ዳሕራይ ቲፎዞ ከዓ ኣሎ ውፅእ ክትብል ከለኻ ሎመዓልቲ ከይፈና ምስክቶ ብሕልፊ ምስ በዓል ቺፖሊን ዝነበረ ህልኽ ክነግረካ ይክእልኒ ምስ ዋልያ ተኮይኑ ከምዚ ባዕሎም ደውፅኦ ሻዕብያን ጦርን ኢሎም ኢትዮጵያ ደውፅኦም በዓል ዋልያ ዝነበሩ ሽዑ ወላ ኣድሊስ ኮሙኒ ነይሩ ኣድሊስ ኮሙኒ ሓውሱ ዶ ነይሩ ኮሬክት ሚ ፋም ሮንግ ኣድሊስ ኣይነበሮምን ኣድሊስ ሜሎቲ ገለመለ ድሓን እዮም ነይሮም ንሕና ምስ ቺፖሊን ንሕና ምስ ዋልያ ግን ክትሰዓራ ኣይትደልን ኢኻ ስለምንታይ ኣብ ሜዳ ከም ተሰዓረ ጌርካ ከተሓስቦ ነቲ ኣሕራይ ንዓና ዝያደ ክሳይድ ገበረልና ከዓኒ ህዝባዊ ግንባር ከዓኒ ኣብ ድምፂ ሓፋሽ ኤልፓ ሻዕብያ ተባሂላ ትፅዋዕ ጋንታ ኢሎም ሓደ ግዜ ይገልፅዎ ነይሮም ኣብ ድምፂ ሓፋሽ ድሕሪኡ ዋልያ በቃ ብክሳድና ክሕዙና ጀሚሮም እጂ ክሰዓራ ኣይትደልን ኢኻ ሓደ ግዜ ዝከረና ኣነ ካልኣይ ምሳና ኮይኖም ክኸዱ ነይሮም ኣዲስ ኣበባ ምስሊ እንተዘይረስዕዮ ቀለታ መፂኡ ነብስኩም ኣውፅኡ ዝበለና ግዜ ነይሩ ነብስኩም ኣውፅኡ ስለምንታይ ይፍክሩልኩም ኣለዉ እንታይ ክንኩም ትገብሩ እዚኦም ዋልያ እዮም ድኹም ዘለዉ ምስ ዋልያ ቺፖሊኒ ነይሮሞም ብዙሓት ናህና ግን ኤርትራውያን ብዙሓት ነይሮሞ ቺፖሊኒ ምሽ መብዛሕትኦም ኤርትራውያን እዮም ነይሮም ኩሎም ዳርጋ ኩሎም ውሕዳት እዮም ነይሮም እቶም ኢትዮጵያውያን በዓል ገሬ ወሎ ባልያን ገለ ውሕዳት እዮም ነይሮም ግን ደገፍታ ብዙሓት ኢትዮጵያውያን ነይሮም ናይ ቺፖሊኒ ሕጂ ብውያ ቺፖሊኒ ብኸመይ ቺፖሊኒ ደገፍታ ኢትዮጵያውያን ነይሮም ብኸመይ መፂቱ ለፍቲ እዋን ትስኽን እቶም ዝበዝሑ ኤርትራውያን እዮም ነይሮም ኦፍኮርስ ዋልያ ኣይኮኑን ጀስት እቲ ፀወታኦም ከዓ ቺፖሊኒ ሓያላት ስለ ዝነበሩ ድዮም ሓያላት እዮም ነይሮም ቺፖሊኒ ዋና ግን ኣነ ድመስለኒ ብናይ በዓል ገሬ ድፍኢት ከይከውን ገሬን ወልደ ማርያምን ግዛቸው ከዓ ስለ ዝነበረ ገሬ እስክንሽተይ ኣይ ዶንት ሪመምበር ሕጂ ዝኽሪ የብለይ እንታይ ስለ ዝነበሩ እዮም በዓል ገሬ በዓል ገሬ ገዛውቶም ኣብ ዕዳጋ ዓርቢ እዩ ነይሩ ዳሕራይ ብዙሓት ደገፍቲ ካብ ዕዳጋ ዓርቢ ነይሮሞም ሕጂ ኣብ ዕዳጋ ዓርቢ ሽዑ ግዜ ዝነበሩ ከዓ ብዙሓት ኢትዮጵያውያን ተጋሩ ነይሮም ብዙሓት ምስለኒ ተጋሩ ስለ ዝነበሩ ሕጂ ብኡ ንዕኦም ይስዕብዎም ነይሮም ነቶም ተጋሩ ስዕቦም ከዓ እዞም ኣብ ሜዳ ኢትዮጵያ በዓል ሹቕ ዝውዕሉ ዝነበሩ ብምልኦም ነታ ጋንታ ድግፍዋ ነይሮም ሕጂ ንሕና ከዓኒ ብካሊእ ዓይነት ኢኻ ትጥምቶም ኣብቲ ግዜ እቲ ንሳቶም ካሊእ መፅኦም ላገፁልካ እስኻ ካሊእ ክትሰዓር ስለዘይትደሊ እሱ ነይሩ ትህልኽ ናይ ስፖርት ህልኽ መቸም ጥዕሙ እንድዩ ባእሲ ደይ ዝኾነ ኣይ ቲንክ ኢትስ ማች ቤተር እቲ ደስ ትብለካ ንሱ እዩ ጌድካ ትጫረቕ ጌርናልከ እንትማሊ እብሉካ መፅኦም ኣይትበልዕን ኢኻ እስኻ ከዓ ከምኡ ትገብረን ከዓ ትማሊ ከዓ ንሕና ከዓ ጌርናልከ እንትብለን ሕጂ እሱ ኢኻ ትተሃላለኽ እምበር ሕማቕ ፀርፊ የለ ኣብ ባእሲ ትኸይድ ተፃዊትካ ስዒካ ጥራይ ኣብታ ሜዳ ኢኻ ተሃላለኽካ ትወፅእ መርሓባ تكاتلو دلهم تكاتل ريدي إرنا إفريم منكستا حياة تسعة نبرة بثمانينات مالتي باسكت بول ناب سأقرن كتسالي كلام تايم ستارلو هو تبساعة زي نكاتل نامو كاو حليفو أب of course هجرا وغانتا نبر كلهم تيجي دتعاود كمان يرو ويجيشكم أب أفريقيا أب كذا سكريش تي انترليو كجر مكا مسئل باغلنا كم زي عدل يقوانا فنان أبتاز جمره لا أفريقيا مزار تجمره بعض زنزبار قلم له شعب تجمره لا أنا ما جمره زي شيبوليني بكيدهم شيبوليني كم زي عدل زقوان فهم نحرك تسلسل زي كمان دقاقي مم كيدهم يوم ساتهم عودي كم علاف مالتي نحن كم عدل يقوانا فنان أبتا أبناء إثيوبيا جن أنت زي وانشاوسين لنا
مش من ኤርትራ ወኪልና ማለት ናይ መላእ ኢትዮጵያ ገለ እዮም ትብልዎ ነይሮም ሽዑ ሓንቲ ግዜ ኤርትራ ወሲዳ ኣላ ድሕሪኡ ግን ቺፓሊኒ ኣጠባቢቖም som በዓል 87 ወሲዶም ኣለዉ ፅቡቅ ኣብ ደገ ምስ ወፃኻ ኦፍኮርስ ኣብ ዝሓለፈ እዋናት ናይ ጥዕና ጉዳያት ፀገማት ኣጋጢመካ ካብቶም ጎስጓሳት ናይ ምትሕጋዝ ዝገበሩ እውን ቅድሚ ሕጂ ምስኦም ቃል ምሕት ገይረ ነይረ እንታይ ምሳሎ ዳሃይ ኩነታት ጥዕና ኣብ ሰዓት እዚ ጥዕናይ ኣዝዩ ፅቡቅ ኣሎ መቸም ሰብ ኣይፅላእኻ እዩ ዳሕራይ ናህና ህዝቢ ከዓ ኣዝዩ ፈታዊ ሰብ እዩ ሩህሩህ ስለ ዝኾነ ኣብዚ ግዜ እዚ ሙሉእ ጥዕና ኣለኒ ሳላ እቲ ህዝቢ ማለት እዩ ኣቕሬታ ተኸታታሊ ዘይፈለጠ ብዛዕባ ጥዕና ሓደ ደጋጥመካ ስለ ዘሎ እንታይ መስል ነይሩ ናይ ኩሊት ፀገም ነርካ ምስለኒ ኪድኒ እስኪ ኣብርሃለኻና ብኸመይ ይመፅ እዩ ካብ ኣብዚ እቱ ምስ በልኩ 94 95 እዩ ናይ ሽኮር ሕማም ኣጓኒፉኒ ዳሕራይ ከይፈለጥክዎ ከዓኒ መጀመርያ ነብሰይ እንዳወደአ ጥራይ ስጋዕ 500-600 ዝበፅሓሉ ግዜ ነይሩ ኣይፈለጥኩም ነይረ ወረቐት ስለ ዘይነበረኒ ከዓ ኣብ ሕክምና ይመላለስን ስለ ዝነበርኩ ነቲ ናይ ኩሊተይ ፀገም ኣጓኒፉ ማለት እዩ ቀስ እንዳበለት ናይ ኩሊት ዓቕሚ እናጎደለ ኸይዱ ሕጂ ኦልሬዲ ዳሜጅ ኮይኑ ስለ ዝፀንሐ ግዜ ወሲዱ ኣብ 2009 ከዓ ናይ ዳያልስስ ምዕፃብ ደም ማለት እዩ ኣብ ኮምዋኣቴ 2010 ስጋዕ እዚ ሕጂ ማለት እዩ ስጋዕ 10 ዓመት ዳያልስ ገይረ ኣብ ዳያልስ ከሎ ከዓ ኣብኡ ዘሎ ተወሰኮ እዩ ናይ እግሪ ማሰይቲ ከዓ ገይረ የማነይቲ እግረይ ማሰይቲ ጌርካ ሬታ ይሰማዕኳን እወኒ ሕጂ እሱ ከዓ ኣጋጢሙኒ ማለት እዩ ንሳ በቲ ሽኮር ዝተለዓለ ማለት እዩ የማነይቲ እግረይ ካብ ብርከይ ታሕቲ ተኣልያ ንሳ 6 ወርሒ ንሱ ከይፀገነ ከሎ ከዓኒ ኣጋጣሚ ናይ ኩሊት መጥባሕቲ ዕድል ረኺበ ኣብ መንጎ እዚ ግን ብዙሕ ፀገም ነይሩ እዩ መጀመርያ ኣብ ዱባይ ክገብር ተሓሲቡ ነይሩ እዚ ናይ ኩሊት ኩሉ ፕሮሰስ ወዲኤ ንዱባይ ክኸይድ ኣብ ዝተበገስኩሉ ግዜ እቲ ዝህበኒ ዝነበረ ሰብ ብገንዘብ ከም ዝህበኒ ብገንዘብ ቅያር ሂበኒ ከም ዝነበረ ስለ ዝተፈልጠ ተጠዋቢሎሞ ማለት እዩ ኩሉ ነገር ወዲኤ ፍላይ ምግባር ጥራይ ተሪፉኒ ገዛ ተኻሬ ገንዘብ ተኸፊሉ ኩሉ ነገር ብዙሕ ነዊሕ ክሳይ ስለ ዝኾነ ክሕዘካ ዘለይ ጠጠው ኢሉ ድሕሪኡ ከዓ ካብ ኣዲስ ኣበባ ተበጊሰ ማለት እዩ ካብ ኣዲስ ኣበባ ከምፅእ ሰብ ኩሉ ነገር ኩሉ ፕሮሰስ ተወዲኡ ካሱ ኮቪድ ኣትዩ ኮቪድ ስለ ዝኣተወ እቲ ሰብ ከዓ ኣትዩ ከኣለን ካብዚ ከዓ ክትከይድ ኣይትኽእልን ስለ ዝነበረ እሱ ከዓ ጠጠው ኢሉ ማለት እዩ ሕጂ ንሱ ጠጠው ምስ በለ ቅድሚ 2 ዓመት እዛ እግረይ የማነይቲ እግረይ ተቆሪፃ ኣብ 7 ወርሓ ከዓኒ ትራንስፕላንት ረኺበ ማለት እዩ ብዚ ረኺብካ ማሽን ረኺብካ ማለት እዩ እወ ማች ገበረ ወዲ 46 ዓመት ብሓደጋ ዝሞተ ሰብ እዩ ነይሩ ኣጋጣሚ ምስቲ ናተይ ደም ይሰማማዕ ስለ ዝነበረ ሂቦምኒ ኣክቹዋሊ ትማሊ ዓመተይ ገይረ ካብ ዝገብር ካብ ምጥዋሕ ትራንስፕላንት ካብ ትገብር ኮንግራጁሌሽን ቱ ኣብ ምብፃሕ እውን ዓብ ግደ እንድዩ እወ ታንኪዩ ቀሊል ኣይኮነም ብዙሓት ሰባት ማሽን ዘይረኽቡ እንዳይ ዓመታት ዝሳቀዩ ኣሎ እሞ ብጣዕሚ ዘሐጉስ እዩ ብጣዕሚ እዚ ኩሉ ድማ ብዘይ ቀልዓሎም ሳላ ኩሉ ህዝቢ ብዓብዪ ናይ ቦስተን ህዝቢ ዝለዓለ ነገር ከዓኒ ስፖርተኛታት ብምሉኦም ስፖርተኛታት ኩዕሶ እግሪ ባስኬትቦል ቲፎዞም በል ተፃወቶም በል ብምሉኦም ዝገበርዎ ፃዕሪ ናቶም ሞራል እዩ ኣብ ከምዚ ደረጃ ብፅሕምና እዩ ናይ ብሓቂ ኣብኡ ክምልሰካ ኣብቲ ምትሕጋዝ ካብ ክንደይ ግደ ተፃዊቱ ሕጂ ብጣዕሚ ወፃኢታት ሓያል እዩ ዘለዎ ዳያልስስ ክትረክብ ከምኡውን ከም ዝገለፅካዮ እግርኻ በታ ሽኮር ተላዕለ ቀልቲ ጉዶታት ኣይኮነ ኣጋጢመካ ዘሎ እስካብ ክንደይ ተሳትፎ ኣብ ህዝቢ ኤርትራ ብፍላይ እቲ ህዝቢ ናብ ደገ ዘሎን ከምኡ ተፃወቱ ዕሩኽትኻን ፈተውትኻን እስካብ ክንደይ ታራ ተፃዊቶም ኣብዚ ክገልፆ ኣይክእልን እየ መቸም
ساتهم دقورو خجل سيكل نسلم تاي نحنتي معالتي دايلس $600 هتقفل جي أبوسن صبوا حكمنا له ملو حكمنا له إنشورانس كان نايب بيتي أنا سرع دوك أبدول نوح جري إنشورانس نايب بيتي نيرو تترف أنا دخفل نيره بس بعامي بزع مس أختري خلاص بزع نبرن اتسب ببوت فيه قبل عن تعتني لدوات سوغنسب كنقرأ كاكلني ما أعرف عندك كم دحاجة زناي أبي وتي عبي لو تيجي لي كل ما ناي حسب شنكته أو ديو لك خير مورال حسابسي بتاع عبي بتعمي خمي غير هو كل حسكا نبرة حسكا بقولت خاخا هو سلسة أول لوني زيوم حسكا ديم سايا سي كمي غير كاو تسايو دبل سيو زيادة هنقول كاتنك فكاجن سالا زوم زبلا كاد له بصوتي سالا زبي كل نجر بديه مالتي تبديه تعنا يبستمال كونتات له سو أبساعة زي تناي بروسيس درجو عمت جيرول كان ترانسبلانت كم يخيد الله موهاد سجاب حجي ولا حنتي خسايبلون صباح قصرا لنا اكچوال نا عمت كساك جبرو تشيك جبرو مالتي سجا حجي كن ولا حنتي دمصو ريجكت ايغورون اوكي دمصو بتعمل لكلن ابطانا يصبع الله زحقوسي نايبا حقي إفرام حوي نايبا حقي زقاطع مزي بدي خا مزو كله فلالي انكفات قاطع كخلو برخا كاميرا خا أرتلين تحت وريدا لعريتا here we go اللي لا يكون من حدا سبب بقول عهم كم مخاب دقة بتعمي كرجع لك عم تصنع خاطر نعخر فولتو خاونا بكالغاري نقولني أو نايب حق تصنع حسابي كل بديو تطور بالو بتعمي إنه خام كتا and of course أدلون رخيب كذا ناي ماتش من ركابك نوع تولو ملقت تهار لو نزوم أبزي دحق زخا أقول نخا خوين بمورال أو بقطبة أو بعقمهم تايم لقت لك نقولهم سبورتنيات اب كل عودي زساتو سبورتنيات بلبيهم مسجنهم مزدلي سالومي السوم تزهلو نيرم انا اي ما حاوخني يقول بناتي جنبي سلامتاي انا حفر سلز نوركو اي زاروني نيره ولا تمجمرا كم زلني الا اي زاروني نيره انت دحري اقدمهم مسجنهم بزي اقطامي تفرا بعلى المسمصانا خمزي دبي كخيل حاسبه خمس حاسبه جن قرب صقمني قال مسوركو مسدوم حسابي زكلو ናይ ገንዘብ ምውፃእ ናይ ገንዘብ ዓቕሚ ካብ ብፆቶ ይዝረኸብኮ ብኡ ሰንኪ ንዑ የመስክኖ ድሕሪኡ ኩሎም በዓል ሳምሶን ዮሴፍ ኣብርሃ ኩሎም ኣብ ደስታ ሽም ፀዊዐ ክውዳእ ኣይክእልኒ እዞም ኩሎም ተበራባሪቦም ከዓኒ ኣብ ከምዚ ደረጃ ዘብፅሑኒ ንሶም እዮም ተስፋ ደየቁርፀኒ ከዓ ንዓይ ንሱ እዩ ሕጂ ኣባይ ጥራይ ኣይኮነን أنا زاربوا لي سلزرخوب كي درجة زبته بزحت له خزارو ديكولو كم زي بمحبر بوتشفيلان نحنا ESF محبرنا كوس أجري تذكر لنا واتينا نجبرو دلنا كم بزح حاجة زدل سب بزح له أجي بسبورت رايد يكون اتخال ونك صعبة يدلي سلامتاي نحنا أنا أبى استجبره رئيه يعني حجي كمت أنا عادي جبروا لي أنا خا ما زخونة سبب دي حرقة عقمي كجبر قربي تخلي خون سلازخل زخونة يكون سبورتنا أب زخونة عالم دلو نبايت وتصحني أتبني خا أنا جسي حميمة خمس خوينة جريت قريصة وي ساكوينة كوف كبيلة بالحساب أنا بران كالي خجبر يحساب نيرن نعم لا نجار كل نجار سلازقوانف نقول له أنا خا قوانف الناس سلازخل كلها هنا بعرف سبورتنياتات موسيقانياتات سنة هو زخونة بعريقات هزبي كم زعينة تساقم خركب سب كم زدلنا يخنق واي بتعمل دالي نخلهم لما يمسكنهم كلهم بزيناتيك سايستسات بيولو هذه لوات اللي كان مثالي كابتن مكروه هذا قاطع مكان عخا نزخم زعينة دقاطع ما من السيدي دخون سب السيد وزي تطاعتك عسريو دخون سب إردراوي
ጓል ኣንስተይቲ ድዩ ወዲ ተባዕታይ እንታይ ኣለዎ ምሃብካዮ እቲ ፅንዓትካ እቲ ኣለካ ምስ ዴዲኬሽን ሞራላዊ ዝሓገዘካ እንታይ ምስጢራት ኣለዎ ተበክተሎም ነገራት ኣሎ ዶ እታ ምስጢር ሓንቲ እያ እሳ ከዓኒ ምኽኣል እዩ ምኽኣል ጥራሕ ስለምንታይ ኩሉ ግዜ ኣነ ከምዚ ክኸውን እየ ዝብል ሰብ የለን ሓደጋ እዩ ዘጓንፎ ሓደጋ ጓኒፎ እዩ ከዓ ድሓምም ዝኾነ ድኾን ግን ክትቅበል ኣለካ እንድሕር ደይ ተቐቢልካዮ ሓንጎልካ በቃ ሞራልካ ወዲእካ ገና ከይወደቅካ ከለካ ኢኻ ትወድቕ ሕጂ ብዝከኣል መጠን ምቕባልን ምኽኣልን ኦኬ በቃ እዚአን ዝዓበየ ካሊእ ዋላ ትምህርቲ ሓንቲ ክሳይ የብሉን ከምኡ ይብል መርሓባ ኤፍሬም ሓወይ ብጣዕሚ ነዚ ግዜ ጥፊእካ ነዚ ናትካ ሕሉፍ ኣብ ተበርክቶኻ ብስፖርት ዓለም ኣብ ኤርትራ ከምኡ እውን ወፃእ ኣብ ደገ ወፂእካ ደጋጠመካ ፀገማት ብከመይ በዲህካዮ ምስጋናታትካ ነዞም ዝሓገዙካ ኣሕዋት ንክትምፃእካ ብጣዕሚ ብስምሪ ርአና ከመስግነካ ይፈቱ ኣነ ከዓ ኣፅቢ ከመስግነካ ፈቱ ተገዲስካ ከምዚ ክትሓትኒ ኣነ ብካሊእ መግለፂ ክገልፆ ኢለ ኣብ ሚድያ ገለ ሓሲበ ኣይፈልጥን እየ ስለምንታይ ዓቕሚ ስለ ዘይነበረን ማለት እዩ ስኻ ከምዚ ኢልካ ወፂኻ ንዓይ ሓቦ ሂብካ ክትዛረብ ምዃንካ ብጣዕሚ መስገነካ ንሬድዮ ብሩህ መዓልቲ ብሩህ መዓልቲ ሰላም መዓልቲ ባይ